ڳجهارت آڻين. ادا ڳجهارت قربان چوي ٿي. جي بابا. تنهنجي ڪپڙي جو آيو. جي. جنهن اچي ٻولي ڪئي، مان نالو ته نه هوس. تنهنجي ڪپڙي جو آيو. ها، جنهن اچي ٻولي ڪئي، مان نالو ته نه هوس. چويس ٿو عمر بادشاهه ته آيو آ تنهنجي ڪپڙي جو آيو، جنهن اچي ٻولي ڪئي، مان نالو نه هيس. چويس ٿي ماروي تنهنجي اوڙي پاڙي جو چغل آيو، جنهن اچي مون کي ٻڌايو، آئون ڪو حڪيم نه هيس. بچي ٿي اڃا. اڃا پڙهه. تنهنجي ڪپڙي جو آيو. جي. جنهن اچي ٻولي ڪئي. جنهن اچي ٻولي ڪئي. نه ته مان نالو ته نه هوس. نه ته مان نالو نه هيس. ها. چوي ٿي هو گندو ڪپڙي جو گندو مو آيو، جنهن اچي سري منڍي جي، جنهن اچي سر منڍي جو سوال ڪيو، آئون سخي ته هيس. بچي. اڃا بچي سورٺ کان به. بچي ٿي. اڃا پڙهه، اڃا پڙهه. ڳجهار چوي ٿي تنهنجي ڪپڙي جو آيو. تنهنجي ڪپڙي جو آيو. جنهن اچي ٻولي ڪئي، نه ته مان نالو ته نه هوس. چئي هو بيرک جا مون در تي آيو، جنهن اچي سائين دائي داڻي جي هنئي، پر هو ديدار جو فقير رانجهن بادشاهه منهنجو آيو. بچي ٿي اڃا. اڃا بچي، اڃا پڙهه. ڪپڙي جو بر. بچي ٿي. تنهنجي ڪپڙي جي ڳنڍ، ٻڌ، ڇٽي، آئي، ڄئي، بچي. بچي ٿي. اڃا، اڃا پڙهه. ڳجهار چوي ٿي ته تنهنجي ڪپڙي جو آيو، جنهن اچي ٻولي ڪئي، مان نالو ته نه هوس. مان نالو ته نه هوس. چوي ٿي هو تر بر جو، اوڙي پاڙي جو، هڙ جو، اهو راڻو سوڍو مينڌرو جنهن پلنگ تي مومل کي ستل ٿي پوء ڪاڙجي ويو. بچي ٿي اڃا. اڃا هڪڙي جيڪر پڙهيس. تنهنجي ڪپڙي جو آيو، جي. جنهن اچي ٻولي ڪئي، جي. نه ته مان نالو ته نه هوس. چويس ٿو تنهنجي ڏيهه جو، تنهنجي ڏيهه جو پر ديس جو آيو. بچي ٿي. تنهنجي ڏيهه پر ديس، ديس جو آيو. ديس ۾ مري ٻجهارت، ديس ۾ مري. جي بابا. ادا سر آهي عمر ماروي. جي. ڪپڙو آهي ديسي. جي. ٻولي آهي واکاڻ. جي. نالو آهي نجومي. جي. هاڻ ماروي پئي چوي عمر کي ته جي. تنهنجي خبر منهنجي خبر توکي ڪيئن پئي جي. جو تون اچي مون کي هتان کنيو. جي. هاڻ عمر ٿو چوي ماروي کي ته تنهنجي ڪپڙي جو آيو جنهن اچي ٻولي ڪئي مان نالو ته نه هوس. جي تنهنجي ديس جو آيو جنهن اچي واکاڻ ڪئي نه ته مان نجومي ته نه هوس. واه واه سائين واه واه واه. واه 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 يار واه. ڪپڙا.